اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تو میرے پیارے دوستو، امید کرتا ہوں آپ ٹھیک ہوں گے۔ میں بھی آپ کی دعاؤں سے بالکل خیریت سے ہوں۔ آج میں ایک ایسی پوئر فیملی کے پاس آیا ہوں جو بالکل ہی، ان کا کمانے کا کوئی وسائل بھی نہیں ہے، ان کا کمانے والا کوئی نہیں ہے۔ یہ بھائی صاحب ہے، اس کی ٹانگ ٹوٹ گئی ہے تقریباً 5، 4 سال سے، یہ ابھی کوئی کام وغیرہ نہیں کر سکتا، یہ ایسے سویا پڑا رہتا ہے تو کام وغیرہ نہیں کر سکتا۔ ان کے چھ بچے ہیں، ایک بیگم ہے، سات افراد ہیں۔ یہ کافی مشکل زندگی بسر کر رہے ہیں، ان کا کمانے والا کوئی بھی نہیں ہے۔ ایک بھائی صاحب تھا جو ابھی ڈسیبل ہے، کام نہیں کر سکتا۔ تو آئیے ان کی درد بھری کہانی سنتے ہیں ان کے اپنی زبان۔ السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عرض اے ہے، غریب لوگ ہیں، نکے نکے ٻچے ہیں، ست اٹھ ٻچے ہیں، تے کوئی مزدوری دا وسیلہ نہیں ہے۔ ٻچی نوجوان ہے، اوندی شادی تھیندی پئی ہے بھائی جان، کوئی وسیلہ کونی۔ تے مزدوری دی کروں، سجھ دی ہے تے شام دی کونی۔ مہربانی فرماؤ چا، غریب لوگ ہیں، کوئی احساس تھیندے تاں کرو چا۔ معذور بندہ ہاں، لت ترٹی پئی ہے، ترٹی ہوئی ہے پنجواں چھیواں سال ہے۔ تے اوں توں بعد ڳالھ ہے، گھر دا کوئی وسیلہ کائنی، نہ کوئی فصل ہے، نہ کوئی آمدن ہے، نہ کوئی تنخواہ ہے، کوئی شے کائنی، نہ مال ہے۔ کہ ٻچے ہیں، مہربانی کوئی تھی پوے تاں ایہو جہیز دا کوئی انتظام بݨاؤ چا ساݙے نال جنانا، بݨوا گھنو جنانا۔ غریب بندے ہیں، سݨ چھوٹے ہیں پتر، وݙی نکی جوان ہے پئی، اوندی شادی کریندے پئے ہیں۔ مہربانی فرماؤ چا جو ایہو کوئی جہیز دا ایہو بݨاؤ چا انتظام ساݙے کیتے جنانا۔ تے کوئی مقصد ہے کہ ساݙا نہ کوئی کھاوݨ پیوݨ دا ایہو نظام ہے، سجھ دی ہے تے شام دی کونی۔ غریب بندے ہیں، مہربانی فرماؤ، اساں دعا کریسوں تہاݙے حق اچ، تساں مہربانی فرماؤ چا۔ ساݙا کوئی گھر دا نظام ایسا کائنی کہ جیڑھا اساں چلاؤں تے ٻچی کوں جیڑھا نا جہیز ݙیوں یا مقصد ہے کہ اپݨا ٹائم پاس کروں جیڑھا نا۔ مہربانی فرماؤ چا جیڑھا نا بھائی جان۔ السلام علیکم باجی۔ وعلیکم السلام۔ باجی، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اچھا باجی، یہ کتنے بچے ہیں آپ کے؟ سات بچے ہیں۔ سات بچے ہیں۔ جی ہاں۔ تو یہ آپ کی بیٹی ہے؟ جی ہاں۔ اچھا، آپ کے گھر راشن ہے؟ نہیں، ہفتہ تھی ڳیا اساں لنگھݨے ہیں۔ کائنی، راشن کائنی، کوئی شے کائنی بھئی، ٻہوں غریب ہیں اتنے بھئی، کرݨ والا کوئی کائنی، گھر والا ہے مزدور ہے، او کھٹڑے تے ستا لاتھے۔ ٻچی دی بھئی شادی طے کیتی ٻیٹھے سے بھئی، کوئی نہیں دا اے کائنی جہیز دا بھئی ݙیوں چا، اڄ ماحول ہے بھئی ہر بندہ ݙیندا پئے، ساݙی وی بھئی ٻچی جہان سویں ہووے۔ اساں اے سوچیندے سے بھئی اپݨے ٻچیں کوں کھواؤں بھئی ہݨ ٻچی کوں ݙیوں بھئی، پریشان ہیں اتنے۔ باقی کوئی شے کائنی، پتر ہن او چھوٹے چھوٹے ہن، کھٹݨ کماوݨ والا کوئی کائنی۔ دوستو، آپ نے پوئر فیملی کی آواز تو سن لی ہے۔ دیکھیں، چھوٹے چھوٹے معصوم بچے ہیں جو کبھی کبھی بھوکے بھی سو جاتے ہیں۔ ان کے پاس اتنے پیسے نہیں ہوتے کہ یہ ان کے لیے راشن کا انتظام کر کے ان کے لیے دو ٹائم کی روٹی بآسانی بنا سکیں۔ ایک بھائی صاحب تھا، وہ بھی ڈسیبل ہے، ان کی ٹانگ ٹوٹ گئی ہے تو وہ بھی کام نہیں کر سکتا۔ پلیز، ہماری بھی آپ لوگ سے ایک ریکویسٹ ہے کہ اس طرح پوئر فیملیاں آپ جہاں بھی دیکھیں، ان کی مدد کریں۔ ان کی ایک بیٹی ہے جو کہ نوجوان ہے، ان کے لیے ان کو جہیز کی ضرورت ہے۔ تو ان کی شادی بھی طے کر لی ہے، تقریباً 2 ہفتے بعد، 15 دن بعد ان کی شادی ہے۔ تو یہ بہت زیادہ پریشان ہے، یہ رو رو کے مجھے فریاد کر کے بلایا ہے اس نے کہ آؤ بیٹا، ہماری ویڈیو بناؤ، ہماری آواز وہاں تک پہنچاؤ کہ جہاں ہماری بیٹی کے لیے جہیز ملا جائے۔ گھر دے وچ کم کریندی ہے، بس او 2000، 1000، 1500 بݨ ویندے، اوندے نال گھر دا نظام چلدا پئے۔ ٻہوں عشر آن ݙیندے، کوئی زکوٰۃ آن ݙیندے، غریب ہیں، کوئی جو زمیندار آ ویندے، او 1000، 500 آن ݙیندے، کوئی اٹے دی تھیلی گھن کے آن ݙیندے۔ بھیا، پہلے تاں ٻچی دی شادی طے کیتی ٻیٹھے سے، ہݨ ٻہوں میں پریشان ہاں، اتنی تنگ ہاں بھئی، ہݨ 10 ݙینہہ راہندے پن ہفتہ ٻچی دی شادی چوں، میں ٻہوں سوچیندی ٻیٹھی ہاں بھئی کیا کراں تے کوئی کیا ݙیواں، کتھوں آناں بھئی، ابو جو ہے لاتھے کھٹڑے تے، بھئی کوئی شے کائنی بھئی میں کوں ݙے سڳاں، بھئی جہیز دی ضرورت ہے، جہیز ݙتا ونڄے۔ بھئی آخر ہر بندے دا اڄ ماحول ہے چلدا پئے، میݙی ٻچی انج رڑدی ہے بھئی امی میکوں کوئی شے نہ ݙیندی۔ بھئی میں کوئی ایویں بھئی روانگی میݙی تھیسی۔ میں آکھیا امی کیا کروں بھئی، ابو لاتھے کھٹڑے تے، میں ہݨ انہیں دا ڈھڈھ وی پالݨے، میں کتھوں آناں بھئی پالاں ݙیواں، کوئی شے کائنی گھر وچ۔ راشن پاݨی وی اڳدے واسطے بھئی ملیا ونڄے۔ بیٹے ہن ٻہوں چھوٹے چھوٹے ہن، کرݨ والا کوئی کائنی بھئی۔ آپ وی بھئی میں وستی اچ گھراں اچ میں کم شم کرینی ہاں۔ اگر کوئی بہن بھائی اس پور فیملی کی مدد کرنا چاہے تو ہمارا کانٹیکٹ نمبر سکرین پر شو ہو رہا ہے۔ ملتے ہیں ایک نیکسٹ ویڈیو کے ساتھ، تب تک رکھیں ہمیں دعا میں یاد۔ اللہ نگہبان۔